بابا سائين، توهان رونڊي کي گهرائي توهان ان کان پڇو، پوء ڏس توهان کي ڪهڙي حقيقت ٿو ٻڌائي. هلو رونڊو به ڪوڙ هڻي سگهي ٿو، پر امان سانئڻ کان پڇو، اها توهان کي سڀ ڪجهه ٻڌائيندي. توهان جيڪو سانول کي فرشتو ٿا سمجهو نه، وڏو ظالم اٿو، ڪريل ۾ ڪريل ماڻهو اٿو. توهان کي الائي ڪهڙي پٽي پڙهائي آ ان. چاڪر خان اچي ٿو. ادا تون پنهنجو پاڻ کي سنڀالي وٺ. ادا جيڪڏهن تو ڪا اهڙي تهڙي بڪواس ڪئي نه پوء سڀئي جو سڀ هٿيڪا ٿي وينداسين. اها ئي ڪوشش ڪرڻي آ جو سڄو جو سڄو ظالم سانول کي ئي سمجهن. جيڪڏهن چاڪر خان ادي وڏي کي سمجهي ٿو ۽ ان مٿان ڀروسو ڪري ٿو. پوء انهن سڀني جا منصوبا خاڪ ۾ ملي ويندا. جيڪڏهن چاڪر خان حسينا، رونڊو ۽ جابر جي ڳالهين ۾ اچي ٿو وڃي نه ته پنهنجي تباهيء جو پاڻ ذميوار هوندو.